وعليڪم سلام ڀائيجان. هيڏو بيٺو آهين. يار ڇو آزار ڪيو ٿي منهنجي لاء؟ سائين توهان به هتي آيا آهيو ڇا؟ توهان ڇا مطلب اٿو؟ مان پنهنجي خيال ۾ دوستن ڏي آيو آهيان، تون هيڏي ڪيئن آيو آهين؟ پنهنجي خيال ۾ آيا آهيو؟ ها. مان سمجهيو رڪشي ۾ آيا آهيو. اڙي يار ڪم جي ڳالهه ڪر جان ڇڏا. سائين اهو توهان کان پڇڻو هيو. ها. اهو ڀلا توهان به ممتاز مولائي مان متاثر آهيو ڇا؟ نه ڇو؟ الائي توهان جو به ڪارو جوڙو لهي ئي نٿو. اڙي اهو ائين پاتو ٻيو نه هيو ته ائين پاتم چون پيا سٺو ٿو لڳي. هڪڙو ئي جوڙو اٿو ڇا؟ نه ڇو 4 8 نه 5. ڇهه. ها. الائي مان هڪڙو ئي اٿو جيڪو لهي ئي نٿو. نه آهي غريب نه آهيان تو وانگر لعنتي ره. ها سائين توهان ته اسٽيٽ بينڪ ۾ سمهندا آهيو. پوء اهو وات ٿي خدا سان ڪم جي ڳالهه ڪندو وڃ جان ڇڏا. مان اهو پيو چوان. ڇا؟ هن جي خبر پيو فيضان کوسي جي. ڇا ڇا ٿيو اٿس؟ سائين 2015 جي ڪار ورتي. اي ليڙي ٿڪ ٿي منهنجو ڪهڙو ڪم ان سان. ائين ڳالهه پيو ڪيان هڪڙي حالت ڏسو سائين 400 روپيا سائين ڪلو مرغي ٿي وئي آهي. ات به مان ڪو وزير آن ڪو منسٽر آن مان ڪيان ڇا؟ اڙي هڪ ڳالهه ته ٻڌ تون جا ته وڏا چڱا لعنتي نه تون ڪٿي ويو آن. سائين الائي ڇو توهان ناراض ٿا ٿيو. ناراض غلط ٿو ڳالهائين نه پٽ. ڪاوڙ لڳيو ڇا؟